کہ اساں مسافر ہیں یار، ساݙی تاں کل حیاتی مسافری ہے۔ اساں مسافر ہیں یار، ساݙی تاں کل حیاتی مسافری ہے۔ بھرے شہر دے ہجوم وچ وی کلہیپ کاتی مسافری ہے۔ بھرے شہر دے ہجوم وچ وی کلہیپ کاتی مسافری ہے۔ بھلا ݙسیجے تاں کیا ݙسیجے جو گونگی ٻاتی مسافری ہے۔ بھلا ݙسیجے تاں کیا ݙسیجے جو گونگی ٻاتی مسافری ہے۔ اساں تاں جھانجھر مثال سانول پیریں پاتی مسافری ہے۔ اساں تاں جھانجھر مثال سانول پیریں پاتی مسافری ہے۔ مسافری ہے، مسافری وچ حیاتی ساری گزار سڳدوں۔ اے ستے ستے ہوئے سڄاک یارو، اے شہر کیویں وسار سڳدوں؟ ستے ستے ہوئے سڄاک یارو، اے شہر کیویں وسار سڳدوں؟ اتھاں کھلی چوݨ چوݨ چولی، اتھاں ہی ونگیں دے رنگ رہ ڳن۔ اتھاں کھلی چوݨ چوݨ چولی، اتھاں ہی ونگیں دے رنگ رہ ڳن۔ اتھاں میݙی سوں سنڄاݨ رہ ڳئی، اتھاں میݙے انگ سنگ رہ ڳن۔ اتھاں ہی پلکاں پروݨ تھی ڳن۔ اتھاں ہی پلکاں پروݨ تھی ڳن، اتھاں ہی ہنجواں دے ݙنگ رہ ڳن۔ ایہو شہر ہے، ایہو ڳلیاں ہن جتھاں اساں جے ملنگ رہ ڳن۔ اتھاں میݙی سک سراب رہ ڳئی، اتھاں میݙے خواب خواب رہ ڳئے۔ اتھاں میݙی سک سراب رہ ڳئی، اتھاں میݙے خواب خواب رہ ڳئے۔ اساں تیکوں کھل تے مل نی سڳیے، حجاب اونویں حجاب رہ ڳئے۔ بے پاوڑے لوک ہن اڄاں تئیں، بے پاوڑے لوک ہن اڄاں تئیں، بے وارثا اونویں شہر رہ ڳئے۔ اتھاں تاں جنگل وی جاڳ پئے ہن، ایں شہر تے اونویں قہر رہ ڳئے۔ بے پاوڑے لوک ہن اڄاں تئیں، بے وارثا اونویں شہر رہ ڳئے۔ اتھاں تاں جنگل وی جاڳ پئے ہن، ایں شہر تے اونویں قہر رہ ڳئے۔ اتھاں تاں نانگیں دی جوں بدل ڳئی، مگر مزاجیں دا زہر رہ ڳئے۔ اتھاں تاں نانگیں دی جوں بدل ڳئی، مگر مزاجیں دا زہر رہ ڳئے۔ اساں فقیریں تے میݙا سانول ایں رات دا پچھلا پہر رہ ڳئے۔ اساں تاں ہک بے سنڄاݨ دھاں ہیں، نہ تیݙے ناں ہیں، نہ کہیں دے ناویں۔ اساں تاں ہک بے سنڄاݨ دھاں ہیں، نہ تیݙے ناں ہیں، نہ کہیں دے ناویں۔ اساں تاں شہر اچ ولا وی آسوں، الاویں بھانویں یا نہ الاویں۔ اے کینجھی نگری ہے میݙا سانول، جو زندگی دا الا ای کائنی۔ اے کینجھی نگری ہے میݙا سانول، جو زندگی دا الا ای کائنی۔ نہ کوئی در ہے، نہ کوئی ولیکھا، نہ سدھ سنیہا صدا ای کائنی۔ اتھاں پلوتے وی سم ڳئے ہن، اتھاں لباں تے دعا ای کائنی۔ اے کینجھی نگری ہے میݙا سانول، جو زندگی دا الا ای کائنی۔ نہ کوئی در ہے، نہ کوئی ولیکھا، نہ سدھ سنیہا صدا ای کائنی۔ اتھاں پلوتے وی سم ڳئے ہن، اتھاں لباں تے دعا ای کائنی۔ نہ رہ ڳئے ہݨ کہیں کوں ماݨ کہیں دا، سنڄاݨ کیا کوئی گلہ ای کائنی۔ گلہ شریکیں دے نال ہوندے، گلہ تاں یاریں دے نال کائنی۔ گلہ شریکیں دے نال ہوندے، گلہ تاں یاریں دے نال کائنی۔ شریک چہرے ونڄیج ڳئے ہن، اونویں تاں شیشے تے وال کائنی۔ نہ من دے ویڑھے دے سکھ سنیڑھے، نہ من دے ویڑھے دے سکھ سنیڑھے، اڄاں تاں سنبھریا سماج کائنی۔ نہ من دے ویڑھے دے سکھ سنیڑھے، اڄاں تاں سنبھریا سماج کائنی۔ اڄاں تاں روح دے رسیمے ہن پئے، اڄاں او دل دی متھاج کائنی۔ اتھاں تاں پتریں دی روزی کائنی، اتھاں تاں دھیریں دا ݙاج کائنی۔ اتھاں قلم دے وی سر قلم ہن، اتھاں الاوݨ رواج کائنی۔ میں خصوصی بند کوں ہک واری ولا سݨیساں۔ کہ نمن دے ویڑھے تے سکھ سنیڑھے۔ اڄاں تاں سنبھریا سماج کائنی۔ اڄاں تاں روح دے روسیمے ہن پئے، اڄاں او دل دی متھاج کائنی۔ اتھاں تاں پتریں دی روزی کائنی، اتھاں تاں دھیریں دا ݙاج کائنی، اتھاں قلم دے وی سر قلم ہن، اتھاں الاوݨ رواج کائنی۔ اساکوں سدھ ہے، اساں الیسوں تاں نال سانجھا شعور کھلسی۔ اساکوں سدھ ہے، اساں الیسوں تاں نال سانجھا شعور کھلسی۔ توݨیں جو کنڈیاں دی شاخ ہوسی، گلاب دا پھل ضرور کھلسی۔ توݨیں جو کنڈیاں دی شاخ ہوسی، گلاب دا پھل ضرور کھلسی۔ اتھاں اے کینجھی خلق خدا ہے یارو کہ جیندی اپݨی سنڄاݨ کائنی۔ انہاں دے چہرے بے نام چہرے، کوئی سنڄاپوں نشان کائنی۔ اے کینجھی خلق خدا ہے یارو کہ جیندی اپݨی سنڄاݨ کائنی۔ انہاں دے چہرے بے نام چہرے، کوئی سنڄاپوں نشان کائنی۔ انہاں دیاں سوچاں صلیب چڑھ ڳن تے لب تے کوئی مکاݨ کائنی۔ انہاں دے ہوٹھاں تے حرف مر ڳن۔ انہاں دے ہوٹھاں تے حرف مر ڳن، انہاں دے منہ اچ زبان کائنی۔ انہاں کوں مویاں دی مونجھ کائنی، انہاں کوں جیوݨ دا ماݨ کائنی۔ پئے جنگلیں موئیں دے کہیں جنازے، اے سچ ہے سکھݨی اکھاݨ کائنی۔ انہاں دیاں وستیاں ویران تھی ڳن۔ انہاں دیاں وستیاں ویران تھی ڳن، انہاں دے شہریں کوں شور کھا ڳئے۔ انہاں دیاں وستیاں ویران تھی ڳن، انہاں دے شہریں کوں شور کھا ڳئے۔ انہاں دے خوابیں دا ہر خزانہ، انہاں دے خوابیں دا ہر خزانہ، انہاں دے اندر دا چور کھا ڳئے۔ اتھاں فقیریں دی فکر کیکوں، اساں تاں اپݨے دھیان وچ ہیں۔ اتھاں فقیریں دی فکر کیکوں، اساں تاں اپݨے دھیان وچ ہیں۔ نہ کہیں دے ہوٹھاں تے ذکر ساݙا، نہ کہیں دے وہم و گمان وچ ہیں۔ اے جیویں لٹیندے لٹو اساکوں، نہ ہݨ کہیں دی امان وچ ہیں۔ جیویں لٹیندے لٹو اساکوں، نہ ہݨ کہیں دی امان وچ ہیں۔ اساں تاں اندھے اکھیں دی جھل مل، اساں تاں گنگی زبان وچ ہیں۔ اساݙا اپݨا حوالہ کائنی، بیگانی سونہہ دے سراب وچ ہیں۔ دوبارہ سݨائے، اساݙا اپݨا حوالہ کائنی، بیگانی سونہہ دے سراب وچ ہیں۔ تے کون سݨدا ہے دھاں اساݙی، اساں مسلسل عذاب وچ ہیں۔ تے اے وی سچ ہے جو انت ہک ݙینہہ وت اپݨے وطنیں فقیر ولسن۔ تے اے وی سچ ہے جو انت ہک ݙینہہ وت اپݨے وطنیں فقیر ولسن۔ نہ منہ تے کوئی گندر مندر ہوسی، نہ پیریں پا کے زنجیر ولسن۔ او سینے اتے سجا کے سجھ کوں ملوک من دے ملہیر ولسن۔ تمام قبراں تے ٻال ݙیوے تے کجھ وی تھیوے اخیر ولسن۔ تمام قبراں تے ٻال ݙیوے تے کجھ وی تھیوے اخیر ولسن۔ او اپݨی اندر دی اک توں اک تے اکھیں توں ساوݨ نتار سڳدن۔ او اپݨی چپ دی چتا کوں ساڑن تاں حرف سارے ونگار سڳدن۔ او اپݨی چپ دی چتا کوں ساڑن تاں حرف سارے ونگار سڳدن۔ نہ کوئی مخلص سݙاوے اتھ کے۔ آخری شعر، آخری بند کہ دریا کیویں وکدے رہندن اور دریا نہیں وکدے، پوریاں تہذیباں وک ویندن، پوری تہذیب وکا ڳئی ہے۔ نہ کوئی مخلص سݙاوے اتھ کے، نہ کوئی ساکوں خطاب ݙیوے۔ اساں جے فطرت شناس لوکاں کوں ٻیا ہݨ نہ عذاب ݙیوے۔ جے تھی سڳے تاں میݙے سوالیں دا کوئی اتنا جواب ݙیوے۔ اساݙا ستلج وکا ڳیا ہے، اساکوں تریہہ دا حساب ݙیوے۔ اساݙا ستلج وکا ڳیا ہے، اساکوں تریہہ دا حساب ݙیوے۔ اڄاں تاں ویلا وہا نی ڳیا، اڄاں تاں ظالم سنڄاݨ وچ ہے۔ اڄاں تاں ویلا وہا نی ڳیا، اڄاں تاں ظالم سنڄاݨ وچ ہے۔ تے میݙی روح دی بے انت روہی دا ذرہ ذرہ مکاݨ وچ ہے۔ تے میݙی روح دی بے انت روہی دا ذرہ ذرہ مکاݨ وچ ہے۔ تے میݙی روح دی بے انت روہی دا ذرہ ذرہ مکاݨ۔